Bonjour à toutes et à tous chez Cuisine Mali. Aujourd'hui, mes amis, on va préparer le couscous tunisien. Les ingrédients pour la recette, il me faut 1 kg de couscous moyen. Il me faut un peu de persil, de la viande hachée, de la viande d'agneau, l'équivalent de 4 cuillères à soupe de tomates concentrées ou 200 g de tomates concentrées, 1,5 verre d'huile d'olive, 2 oignons, un peu de clou de girofle, pas beaucoup, des raisins secs, des poivrons verts, des pois chiches. Et des pois chiches, vous pouvez acheter des pois chiches et vous le faire tremper dans l'eau la veille. Moi, j'ai acheté conserve, c'est pareil aussi, c'est bon. Les épices, alors, les épices, il me faut pour les graines, il me faut de curcuma, de sel et de muscade et de cannelle. Et pour la sauce, il me faut ras el hanout, de sel, de l'ail, poivre noir et paprika et 2 cubes de légumes. مرحبا بكم اصحابي وحبايبي في كوجينة مالية. اليوم باش نحضروا كسكسي تونسي ولا طعام تونسي كيما تحبوا انتم، خاطر الزاجريان الكسكسي يقولوا له طعام. شنو هو يلزمنا للروسيت هذيا؟ يلزمنا قبل كل شيء يلزمنا كسكسي باكويت. انا خديت كيلو، خديت 2 مرسوات نتاع الحم علوش، تنجموا تاخذوا اي لحم اخر او ماهوش بالضروره، ما يجي منين ياسر كي يبدا الحم العلوش، وخاصه المرسوات هذوما. يلزمني شويه لحم مفروم خاطر عندي شكون ما ياكلش اللحم، نعمل دي بولات. واخذت الحمص، والحمص تنجموا تنفخوه راهو اذا كان عندكم وقت تنجموا تنفخوه قبل بليله، وراهو بنين برشا، طيبوه كيما طيبوا الحمص العادي كيما اي واحد يطيب الحمص. زبيب، خذيت 2 انواع زبيب وتنجموا تاخذوا نوع واحد، انا خذيت نوعين، قرون فلفل 2 قرون حارين وقرن حلو. الطماطم على الكيلو، انا ديما نعمل على الكيلو، شتا نص الحكه نتاع طماطم برطل، انتم عاد احرار، انا كيلتكم تجي 200 غرام على الكيلو، 200 غرام باش يجي الكسكسي خفيف. شنو يلزمني اخر؟ راسين بصل، شويه عود قرنفل، باش خاطر البصل ما تروحوش وراهو باش يبان لكم الكسكسي نتاعكم. السر ما خاطر كان تروحوه راهو خاطر لكم الصوص، خاطر الصوص نتاعتنا خاثره بطبيعتها، ونزيد نحط فيها البصل تولي مش حاجه به. والعود القرنفل باش نفوحوا به، هذاك ما كان وراهو ماهوش ضروري. باش نفوح الكسكسي نتاعي اللي غن، يلزمني ناخذ شويه كركم وشويه ثوم وشويه ملح ومسكاد وشويه قرفه، اظن باش نفوح بها الكسكسي الكغان نتاعي. وهذه باش نفوح بها الصوص نتاعي، يلزمني فلفل احمر وراهو حار، فلفل احمر انا اخترت خاطر ناكلو الحار، وشويه راس حانوت، ملح وشويه ثوم وفلفل اكحل. وخذيت 2 مرسوات نتاع الليجوم نتاع خضره مرحيين، هذوما راهم يبنوا وما هوش ضروريين اذا كان ما تحبوش، وما راهم يبنوا ياسر ياسر الكسكسي نتاعكم. تابعوني وتشوفوا روسيت تحفونا ياسر، وخاصة احنا الكسكسي هذا نطيبوه في العروسات، نطيبوه في ليلة النص في رمضان بالمناسبة. ان شاء الله رمضانكم مبروك، وان شاء الله كل عام وانتم حيين بخير يا ربي. نطيبوه في برشا مناسبات، ونجم نطيبوه في سيور الايام، اما روسيت هذه خاصة نطيبوها في العروسات، ونطيبوها ليلة النص في رمضان، ونطيبوها زادة في ليلة 27 في رمضان. كيف كيف نبداو، اول حاجة نبداو بها نحضروا الكغان نتاعنا، وتابعوني وتشوفوا كيفاش نحضرها بطريقة كويزين مالية. ناخذ عود قرنفل نتاعي نحطه بالطريقه هذه باش نفوح به الكسكسي نتاعي، راه ولا اكثر ولا اقل، وما راهي طريقه يبان لكم الكسكسي برشا برشا برشا. كما vous voyez mes amis les clous de girofle je les piqué dans l'oignon exprès pour que ça donne du goût, rien de plus. Si vous voulez ou vous souhaitez pas de le mettre, vous ne mettez pas. Avant tout, je prends ma saladier, je prends mes morceaux d'agneau. Et je le mets dans mon bol. Feuille de laurier, j'ai oublié de le dire. Je me mets ورقه رند. حط كاس الزيت نتاعي. En même temps, je mets une casserole avec l'eau bouillante. Je mets mes tomates. نحضر في نفس الوقت كسرونه ماء بالماء السخون باش تغلي باش نمرق بها. نحط الفحم نتاعي كامل، كيب دو ليجيم، سي نو روسيت سا بخون بوكو دو طون مي سي ان بلا تري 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 بون.
Je mélange bien les épices avec la viande. Cette façon. خلط اللحم نتاعي. De préférence, si la veille on prépare comme ça, on le prépare la veille, on le laisse au frigidaire, c'est très très bien. Une fois c'est bien mélangé, je le laisse à côté, je mets les oignons aussi. Et je le laisse à côté. Maintenant, on va préparer les graines. Maintenant, je prends mes graines. نخذ الكسكسي نتاعي. نخذ الفاح اللي حضرته المسكاد والكركم والقرفة والملح. لي 4 لي 3 ايبيس. Je les mélange. Ça donne beaucoup beaucoup de goût cette méthode à notre graine. Je mets l'huile d'olive. Je mélange bien. Je prends de l'eau maintenant. Et je le mets de cette façon, comme vous voyez. À peu près, j'ai mis sur un kilo de graines de couscous, j'ai mis un demi litre d'eau. Et je le laisse se reposer. Mais vous ne vous mettez pas plus moins. Si vous voyez que vous avez besoin, vous ajoutez après. Pas parce que j'ai l'habitude. Et ça dépend aussi les graines, parce qu'il y a des graines moyennes, il y a des graines fine, ça dépend les graines, comment on met de l'eau. Mais moi, je mets de cette façon, l'eau, qu'elle soit froide, il ne faut pas qu'elle soit chaude. الماء يلزم يكون بارد بالطريقه هذه يلزم الماء يكون بارد وردوا بكم ما تحطوش الماء دنسلكو انا عندي مستنسى نحضر بالطريقه هذه خاطر فما نوع نتاع كسكسي جويد فما نوع نتاع كسكسي خشين فما نوع نتاع كسكسي نخدمو في الدار كل نوع نتاع كسكسي بالطريقه هذه نحكي لكم على الكسكسي نشروه من السوق يعني نحضروه بالطريقه هذه ماهوش الكسكسي المخدوم في الدار نخلوه يرتاح على روحه ونمشي نحضر الكوكوط نتاعي ونحضر الماء سخون وتابعوني ما تمشوش بعيدة خاطر الرصيد صعيب شوية حضرت الكوكوط نتاعي نحط فيها اللحم هذاك اللي حضرته ونحضر الماء سخون يلزم الماء يكون يغلي ناخذ شوية ماء سخون ونشلو به البول نتاعنا جو بريبار لو بويونت Il faut vraiment de l'eau bouillante. Je mets cube de légumes. حط الخضرة هذه الملحية وراهي ماهيش ضرورية اللي راهي تبان ياسر ياسر ياسر. حضرت الماء السخون نتاعي يغلي. سا ديبون كونتيتي نتاعكم شنو مش تعملوا إذا كان أنا مش نحضر الخمسة من الناس الكسكسي نتاعي. نحط اكثر شويه من ليتر ليتر ماء نجم نحط ليتر نحط شويه اذا كان بعد نجم نزيد الطريقه هذه ونسكر الكوكوط نتاعي جو غانس لي فوالا افيك لو بويون كسي اي جو فيرم ما كوكوط بوندون 20 مينوت سا ديبون لا لا فيوند موا سي دو لانيو سي فيت في 20 مينوت اي ابري اون فوا فوار لا سويت Maintenant, je vais préparer la viande hachée, les boulettes. Si on a quelqu'un de la famille qui ne mange pas la viande, on prépare des boulettes. J'ajoute un peu de sel et de poivre noir. C'est tout. زيد شي ياسر فواح للبولات نتاعي خاطر الصوص نتاعي ديجا مفوح الكسكسي مفوح ماهوش لازم برشا حط شويه فلفل اكحل زاد كيف كيف وكهوه تنجمو تعملو شويه قزبر راهو ماهوش معدنوش ماهوش ضروره تنجمو تعملو شويه قزبر قزبر يبان برشا vous pouvez mettre des coriandre à la place de persil c'est bien aussi
persil et les coriandre, il faut le mixer, il faut pas le mettre le couper, comme ça ça déborde pas lorsqu'on prépare les boulettes. Les raisins, on va le passer à la vapeur. On le rince et après on va le passer à la vapeur. Ça va le zbibente. On va le fil fil et on va le faire. On va le faire. On va le passer à la friture. بيكون حار الفلفل نتاعي توانسه ياكلوا ياسر الحار الكسكسي نتاعي كيما تشوفوا شاح كيما تشوفوا الماء حطيته كل شربه بالطريقه هذه ها كسكسي الطريقه هذه نفور الكسكسي نتاعي نتاع السوق كان مره برك اذا كان نحضروا بالطريقه هذه تراو كيفاش نخدموهم مع بعضنا بكذا voilà comme vous voyez ça dépend les graines de couscous il faut pas mettre trop d'eau doucement faire à mesure après vous pouvez ajouter si vous voyez il faut qu'il soit comme ça حضر صحفه كبيره الكسكسي نتاعنا ما يعجنش نخدموه بزاف نحضر المقفول نتاعنا باش نفوروه الكسكسي نتاعنا ونبالو باسي على بابور maintenant on va passer les graines à la vapeur نفور الكسكسي نتاعي توا مرة واحدة نحطو من طاب الكسكسي نتاعي يفور ونشوف الكسكسي نتاعي يفور بعمل الفابور وطاب كيما تشوفو الصوص نتاعنا طابت واللحم نتاعنا طاب زاد كيف توا نحطو البولات نتاعتنا ومي لي بولات pendant 10 minutes, pas plus. Qu'est-ce que c'était à ma table? Ça y est. صوص كيف كيف حضرت نحل اللحم نتاعنا على شيرة رص البصل هذيك اللي عملته باش يفوحنا البولات مثلا جو دي ماصوص نحط الصوص نتاعي كيما تشوفوا الصوص زي ما تكون خافره شويه
on va mélanger tout ça.